सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। सो सुखी रहण जो هميشه اها چيز هڪڙي اسان کي ياد رکڻ کپي سچي سائين جي ته جڏهن به اسان وڌڻ چاهيون ته پوء عزت واري جي عزت ڪيون ۽ جيڪڏهن اسان وڌيا وسيائون ته پوء ڪوئي غلط عادت يا غلط عمل اسان جي جيون ۾ نه هجڻ کپي. جڏهن اسان عزت واري جي عزت ڪنداسين اسان هيٺ کان مٿي اچي وينداسين ۽ جڏهن مٿي آهيون ته پوء پاڻ کي سنڀالي هلنداسين، پنهنجا ڪرم چڱا هوندا، انهي سچي سائين جو نام ڌيان سمرن هوندو ته پوء ڪڏهن وري پوئتي پونداسين ئي نه ۽ اسان سڀ جيڪي به آهيون خوش خوشحال وڌندا وسندا ۽ هميشه آباد رهندا. سا جي پيار ڀري موقعي تي پاڻ سڀ گڏ ٿيا. اهو موقعو حقيقت ۾ خوشي ۽ خوشحالي جو موقعو آ. سچي سائين جي ورسي جي ورسجڻ جو موقعو آ. ۽ اسان سڀ ورسندا هلون، سڀ وڌندا هلون. اسان هر هڪ سان بهتر وهنوار ڪيون، هر هڪ جي لاء چڱو سوچون، هر هڪ جي لاء بهتر ڪيون، نه ڪڏهن پنهنجو منهن جلايون، نه ڪڏهن ٻئي جو منهن جلايون، نه ڪڏهن ڪوئي غلط لفظ ڪڍون، نه ڪڏهن ڪنهن کي غلط عرض ٻڌايون به سهي. اسان کي لڳندو آهي ته شايد اسان ٻئي جي لهيندا پيا آهيون، ٻئي کي غلط لفظ چوندا پيا آهيون، اسان شايد ٻئي سان ڪجهه ڪروڌ ڪندا پيا آهيون، پر اسان کي هڪڙي چيز ياد رکڻ کپي، لڳندو ائين آهي شايد اسان ٻئي سان گندو ڳالهائيندا پيا آهيون، شايد ٻئي جي بيعزتي ڪندا پيا آهيون، پر هڪڙي چيز اسان سڀني کي ياد رکڻ کپي، جنهن کي اسان گندو ڳالهايوسين، انهي ٻڌو الائي نه ٻڌو، ان کي پتو پيو الائي نه پيو، انهي ڪوئي ايڪشن يا ري ايڪشن ڪوئي ڪيو الائي نه ڪيو اهو ئي پتو ڪونهي. سمجهياسين اهو شايد اسان ٻئي جي ڪندا پيا آهيون پر حقيقت ۾ اسان سڀ کان پهرين پنهنجو اندر گندو ڪيوسين، ان جي لاء غلط سوچ غلط ويچار رکيوسين ۽ غلط ويچار اندر گندي ٿيڻ کان پوء اسان پنهنجو منهن گندو ڪيوسين جيڪو ڳالهايوسين. غلط لفظ اسان ڳالهايا ني، انهي کي مليا الائي نه مليا، انهي ٻڌو الائي نه ٻڌو، انهي ورتو الائي نه ورتو، اها به خبر ڪونهي. جيڪڏهن اڃا ڪنهن سان غلط ڳالهايون ۽ سامهون وارو اڃا مسڪرائي ڇڏي ته سڄو خانو خراب ٿي ويندو آهي، ڪجهه بچندو ئي ڪونهي. ڪڏهن به ڪنهن سان ڪروڌ ڪرو نه، ڪوئي ڪروڌ ڪري ڪنهن سان، ڪوئي غلط لفظ ڳالهائي، ڇڙو تڪي ڪري مسڪرائي ڇڏوس، ان ويچاري جو ڪم ئي لهي ويندو آهي، ايڏو ساڙ چڙهي ويندو اٿس جو پنهنجو پاڻ سڙي ڪري پورو ٿي ويندو آهي. تنهن جي ڪري اسان ڪڏهن پنهنجو منهن گندو نه ڪيون. ڪڏهن گند اسان اهو نه کايون جيڪو اسان جي چهري کي ئي گندو ڪري ڇڏي، اسان جي منهن کي ئي گندو ڪري ڇڏي، اسان جي اکين کي ئي گندو ڪري ڇڏي. نه اسان جي منهن منجهو ايترو بهتر نڪري جنهن سان اهڙو لفظ چڱو نڪري جي سامهون واري کي ملي اهو نيڪي ٻڌي يا پنهنجي چڱائي ٻڌي ڪري هڪ لفظ تي ان جو چهرو به ٻهڪي اٿي اهي به خوش ٿئي ۽ جڏهن ان جو چهرو ٻهڪندو ته پوء اسان سدائين ٻهڪندا رهنداسين سدائين خوش ۽ خوشحال رهنداسين.